السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا مستری محمد گل نواز کھوکھر تے تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پیو صادق آبادی مستری۔ اڄ اساں تہاکوں مستری دا جگاڑ ݙکھیسوں، ہک کہیں مستری دے پہلے کم کوں صحیح کرݨ واسطے ݙوجھے مستری دا جگاڑ تہاکوں ݙکھیسوں، تھوڑے اپݨے کم دا وزٹ وی کرویسوں۔ ویڈیو دے اڳی تے ودھݨ توں پہلے تساں اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن دا بٹن دبا گھنو تے اساݙی ویڈیو نال جڑے رہو۔ اساݙی ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، فالو کرو۔ سب توں پہلے میں تساں کوں اے مکان دا تھوڑا جیہا وزٹ کروا گھناں کہ اے اتلا پورشن ہے مکان دا، اے اتے چھوٹا جیہا کچن ہے، ٹھیک ہے، سیڑھی ہے، سیڑھی کنوں بعد تساں کوں رہائش ہے نا، رہائش والے گھر دے وچ کپڑے وغیرہ وی کھڑن۔ اے دیہاتی گھر دی وجہ توں ایں واروں اتے لکڑیاں وی رکھین۔ اے اتے کھرا ہے، کھرے دے نال اے جیڑھا نا واش روم ہے۔ واش روم کنوں بعد جیکا ہے تساں ݙیکھ سڳدے وے کہ ٹینکی ہے، ٹینکی کنوں بعد پردہ ہے۔ ٻاہروں دیہات دا نظارہ تساں چیک کر گھنا ہے۔ اے اتے والا ہک چھوٹا جیہا کمرہ ہے، چھوٹے کمرے نال مستری دا جگاڑ تساں چیک کروں کہ مستری جیڑھا نا، اصل مسئلہ ہے کہ جیڑھا اے دروازہ تلے ہے تے ونڈو جیڑھی ہے اتے چلی ڳئی۔ ہݨ اتھے لاوݨے اساں المونیم، المونیم لاوݨ دی وجہ ݙو اینکوں اساں جیڑھا ہے ہݨ تلے کریندے پئے سے، 4 انچ تلے کریندے پئے سے۔ اے اینکوں بڑے اچھے طریقے نال اتے چمباڑ گھدے مستری صاحب۔ اے ساݙا ماسٹر مزدور ہے، اے ساݙا کاریگر صاحب کھڑن جیڑھا کم کریندے پئن، اتوں گھٹ کریندے پئن۔ مستری صاحب، اے کتنا تلے کریسو؟ 4 انچ سئیں۔ پورا 4 انچ؟ جی ہاں۔ مستری صاحب اینکوں اتے کر ڳئے ہن پہلے والے۔ جی ہاں سئیں۔ چلو سئیں، اے ہوا واسطے تلے والا پورشن ہے۔ تے